درود میگم بینندگان عزیز، شادگل خوجه هستم در استودیوی مرکزی رادیو آزادی و نخست توجه کنید به سرخط برنامه‌های امروز. گروه دهشت‌افکن دولت اسلامی مسئولیت ترکیش در بینای ماگنیتوگورسک روسیه را بر عهده گرفت، ولی کمیته تفتیشاتی اصرار می‌ورزد که سبب ترکیش گاز طبیعی میباشد. آب گران شد ولی هنوز هم در دسترسی ساکنان بلندآشیانه‌های نویه رودکی قرار ندارد. ساکنان مجبورند آب را در ظرف‌ها و در بالای بام ذخیره کنند. насос сар метем он бачок пур меша вот то ин рӯзе ки об омадан вақти истифода будан мегирем баъде ки об омад бод ай об нав бо пур мекунем бачока و فرزندان باور ندارند که مادر سال خورده‌شان در بازداشتگاه تلاش خودسوزی کرده است. صرف نظر از ادعای گروه دهشت‌افکن دولت اسلامی، کمیته تفتیشاتی روسیه تاکید می‌کند که فرضیه اساسی فروریزی بنای استقامتی بلندآشیانه در شهر ماگنیتوگورسک ترکیش گاز طبیعی به شمار می‌رود. 31 دکبر بر اثر فروریزی بنای مذکور 39 نفر به هلاکت رسیدند. در این فاجعه 4 عضو یک عائله توجیک به هلاکت رسیده، سرور این عائله با جراحت‌ها به شفاخانه انتقال یافت. سویتلانا پیترینکا سخنگوی کمیته تفتیشات روسیه میگوید مفتشان یگان شهادت موجودیت مواد ترکنده را در این بنا تشخیص نکردند. اظهارات پیترینکا را خبرگزاری اینترفاکس روسیه روز 18 ینور انتشار کرد. یک روز پیش از آن گروه‌های ناظر سامانه‌های اینترنتی اکستریمیستی ابراز داشتند که داعش مسئولیت به قولش بمبگذاری بنای استقامتی را بر دوش میگیرد. به قول ناظران در سامانه‌های مربوط به داعش خبری نشر شده است که بر پایه آن این گروه دهشت‌افکن مسئولیت بمبگذاری بنای استقامتی ماگنیتوگورسک و ترکیش اتوبوس در شهر جنوبی اورالسک را بر عهده گرفته است. این ترکیش یک هفته پیش از فوجای ماگنیتوگورسک به وقوع پیوسته بود و همچنین 1 ینور در مرکز شهر یک مشروطه ترکید. چند لحظه پیش دادگاه شهر خوجند یک طبیب بیمارستان سرطانشناسی این شهر را به 3.5 سال حبس خانگی محکوم کرد. دادگاه طبیب را در مرگ دختر 12 ساله گناهکار دانست. در عرفه اعلان حکم معصوم محمد رجب با وکیل مدافع طبیب و نزدیکان نورسیف افدیده ملاقات داشت. هر دو طرف به تفتیش دوباره قضیه پافشاری می‌کردند. دادگاه شهر خوجند بررسی پرونده طبیب را آغاز کرد که بنا به تحقیقات از اشتباه او هنگام جراحی یک دختر 12 ساله به هلاکت رسیده است. مژگانه باباجانوی 12 ساله ساکن جماعت خستیورز ناحیه باباجان غفوروف ماه اوگوست سال گذشته بعد تخمینا 4 ساعت جراحی کیسته شکمش در بیمارخانه سرطانشناسی شهر خوجند جان داد. هنگام مدهوش‌کنی یعنی بهوش‌کنی برای با جراحی تیار کردن از طرف دکتر مدهوش کننده شیرمرودوف دانیار به خطاگی راه داده شده، پژمرده شوی شش و با همین راه زیاد هوا جمع شدن بین دیوارهای شش به وجود آمده. این هوا به سیستم خونگذاری باباجان گذشته، در نتیجه امبلی هوایی یعنی گذشتن در قسم سیستم خونگذار و از کار ماندن دل سبب مرگش شده است. عیبدار شونده دانیار شیرمرودوف و وکیل مدافع او این اتهام را قبول ندارند. اکسپرتیزی سودی و معاین کردن حالت‌های سبب‌ها و مکانیزم‌های به مرگ رسیدن نابالغ باباجان و مژگانه پوره تحلیل و تفتیشی هم سودی هم تفتیشاتی هم اکسپرتیزی قرار نگرفته است و سود به خلاصه آمد که حقیقتاً باید که تفتیشات سودی پوره کرده شود. به تحقیق دوباره پرونده پدر مژگانه باباجانова هم راضی است، چون که به فکر او در مرگ دخترش فقط طبیب مدهوش کننده گناهکار نیست. من از آغاز این پرونده باز شدنش باوری کامل داشتم که نه تنها عیبی نه تنها خودی یعنی سزا شیرمرودوف است بلکه دیگر کسان هم هست، لیکن از بعض حالت‌ها همین چی بی‌طرف گذاشته شد. دانیار شیرمرودوف در زمان تفتیش و بررسی پروندهش با شرط بیرون نرفتن از محل زیست خود در آزادی است.
او 22 سال باز به حیث طبیب مدهوش کننده کار میکند. тавре дар оғози суҳбат гуфтем, ин гузориш қабл аз эълони ҳукм таҳия шуда буд ва ҳанӯз вокуниши вакили дифои табиб ва қарори додгоҳ ва иқдоми баъди ӯ дастраси радиои озодӣ нест. шоми 17 январ дар роҳи хоруғ ишкошими вилояти мухтори кӯҳистони Бадахшон падару писар дар зери тарма ба ҳалокат расиданд. ҷасади писар Мафтулбек Уталбекови 41 сола пайдо ва ба хок супурда шуд. аммо аз ҷасади падар Ахризобек Уталбекови 65 сола ҳанӯз ному нишоне нест. ин ду нафар кормандони идораи роҳсозии ноҳияи ишкошӣ ва сокини ҳамин минтақа буданд. тарма онҳоро замоне зер кард ки бо 9 ҳамкори худ роҳро аз барф тоза мекарданд. ба ҳамин тартиб танҳо дар 4 рӯзи ахир барфрезии шадид ва тармафаройҳо дар Тоҷикистон дасти кам ҷони 5 нафарро ра будааст. мақомоти кумитаи ҳолатҳои фавқулодаи Тоҷикистон гуфтанд 3 нафар аз вилояти мухтори кӯҳистони Бадахшон ва 2 тани дигар дар вилояти Суғд зери тарма ҷон доданд. рӯ меорем ба мавзӯъҳои дигар. солҳои ахир мо ба дидани антеннаҳои моҳвораӣ дар буми манзилҳои сокинони Тоҷикистон одат кардем. вале агар гузаратон ба ноҳияи рӯдакӣ биафтад, боварӣ дорам як манзараи дигар таваҷҷӯҳи шуморо ба худ хоҳад кашид. вуҷуди зарфҳои бузург дар боми хонаҳо. албатта антеннаҳои моҳвораӣ маълум аст ки ба чӣ хотир насб шуданд, аммо гузоштани зарф дар бомҳо чӣ ҳикмат дорад? Барод Юсуфӣ аллакай посухашро пайдо кардааст. зарфҳои зиёди захираи об дар шафати антеннаҳои моҳвораӣ болои боми баландманзилҳо саҳнае дар маҳаллаи истиқлоли яги ноҳияи рӯдакӣ аст. ҳадди аққал ин саҳнаро дар боми 3 баландманзили ин маҳалла мушоҳида кардан мумкин аст. сокинон мегӯянд, ин бушкаҳо роҳи ягонаи ҳалли мушкили дастрасии сокинони ин баландманзилҳо ба оби ошомиданӣ аст. ай поён насос мондагиам баъде ки ами обше ки сар додан ҳаму вая насос сар метиҳам ам бачок пур меша бо то ин рӯзе ки об омадана. сокинони ин баландманзилҳо чанд соли қабл бо иллати комилан аз оби қубурҳои хоҷагии коммуналиву манзилӣ маҳрум шудан мустақилона чоҳи об кофтанд. оби дар бушкаи бузургҳаҷм захирашуда танҳо барои 2 соат дар шабонарӯз интиқол додани об ба сокинон кофӣ аст. давлатӣ нест, ай мо ами худмосохтагӣ ами раиси маҳалла пештара раиси маҳалла доштем, ҳавай ами хеле шароида будем, ами берун об кашонда мебурдем, сатила пур мекардем. баъд ҳавай омад аму маслиҳат кард ба пул ҷамъ карда аму башня сохтем. дар ҳамин ҳол сокинони баландманзилҳои маркази ноҳияи рӯдакӣ низ чандон вазъи мутафовуте аз сокинони маҳаллаи Истиқлол надоранд. ҳарчанд онҳо ба қавле оби давлатӣ доранд, аммо дар шабонарӯз 3-4 соат ба манзилашон об меояд. аксарият дар ҳамоми дохили манзилашон бушкаҳо насб карданд. ин айбак омадастайда ҳозир ина маҳкам кунам оби хунук нестай. ин дар ҳолест ки корхонаи воҳиди давлатии хоҷагии манзилию коммуналӣ қимати оби ошомиданӣ барои сокинони манотиқи кишварро 20% боло бурдааст. нархи миёнаи 1 метри мукааб оби ошомиданӣ барои сокинони манотиқ аз 91 дирам ба 1 сомониву 8 дирам боло бурда шуд. аммо ин қимат дар ҳар маҳалла вобаста ба шеваи дастрас кардани об ба манзилҳо фарқ мекунад. 1 сомону 45 дирам буд, бози 1 сомону 80 дирам. сокинон мегӯянд баъд аз афзоиши қимати оби ошомиданӣ низ сифат ва шеваи дастрас кардани об беҳтар нашудааст. фақат турбое ки аз ҳамин турба хонаобо меомадаги турбо али шудаги неста. вай уҷи ин хонаобо ин 80 сол сохтаги хона. уҷи 30 сол боло зиёд шудагида. 35 сол ман. ана ҳамин турбо уҷи замин ба пусудаги айда. агар об напорша баландтар кунад турбо мекафа. уҷи ҳамин хел шуд я дубор. сокинони баландманзилҳо дар дигар манотиқи Тоҷикистон низ аз вуҷуди чунин мушкили дастрасӣ ба оби ошомиданӣ шиква доранд. масъулини корхонаи воҳиди давлатии хоҷагии манзилию коммуналии Тоҷикистон гуфта буданд, ки танҳо 57% сокинони кишвар ба оби ошомиданӣ дастрасӣ доранд ва барои таъмини пурраи мардум ба об $2 миллиард зарур аст.
گروه قاچاقبر افغان برای رهایی چوپان ربوده شده توجیک $40,000 میخواهند. مبلغی که به ادعای آنها از فروش مواد مخدر در دست شهروند تاجیکستان باقی مانده است. تورخان نورماتوف روز 1 январ امسال در نویه شمزین شاهین ولایت ختان ربوده شد. مقامات وزارت کارهای داخلی تاجیکستان گفتند که قاچاقبران افغان چوپان توجیک را به حدود افغانستان بردند. این گروه با خانواده تورخان نورماتوف به رقم تلفن تماس میگیرند که از عبدالغفور قربانوف صاحب رمه گوسفندان گرفتند. قاچاقبران ادعا دارند که برادرزاده قربانوف از آنها قرضدار است. حادثه های گروگانگیری در نویه شمزین شاهین که با افغانستان بیش از 100 کیلومتر مرز دارد سری چند وقت رخ میدهد. معمولا افراد قربانی قاچاقبران افغان میشوند که هیچ ربطی به معامله تجارتی مواد مخدر ندارند. شما برنامه خبری رادیو آزادی را تماشا دارید. زن سالخورده در نویه عینی تقریبا 1 هفته باز در بیمارستان ناحیه زیر نظارت پزشکان است. استاد قربانوف که قبلا با اتهام اشغال خودسرانه زمین دستگیر شده بود، ادعا می شود که در بازداشتگاه موقتی پلیس کوشش خودسوزی کرده است. به قول ملیسه ها قربانوف به سر و روی و بدن خود آبی جوش ریخته است. ولی نزدیکان این زن در صحبت با میرزا نبی خالقزاد گفتند که به این فرضیه باور ندارند. پرویز بابایف ساکن ناحیه عینی عدالت می جوید. مادر 70 ساله او را اول ماه январ کارمندان میلیتسای ناحیه عینی برای غصب قطعه زمین گمانبر دانسته به شعبه کارهای داخلی دعوت کرده نسبتش پرونده باز میکنند. مادر کسالان گفتن کسل قان بعد سونی گریجا در نزد نوف گیگانسکی گریجا مگون وای همه گریجا گرانده ما گفتیم وای آدم کسال در ایوز داجه نمیمونن که ما درویم مادرمو بینیم. ملیسا میگن که آب جوش گرفته خودش برای چوشیدگی گفتن. استاد قربانوف حالا در شعبه احیای بیمارخانه ناحیه عینی بستری است. وضع سلامتی زن سالخورده به گفته پیوندانش روز به روز وزنین می شود. پیوندان قربانوف به خودسوزی مادرشان باور ندارند. شریف میرزا شریفوف کارمند بازداشتگاه موقتی ناحیه عینی که در زمان نوبتداری او استاد قربانوف سوخته است روز 17 январ به رادیو آزادی گفت قربانوف خودش را آتش نزده است. کارمند بازداشتگاه شرح نداد که در داخل بینای بازداشتگاه چگونه زن سالخورده آبی جوش پیدا نمود. پیوندان استاد قربانوف به دادستانی کل و هم آژانسی مبارزه با کروپسیا عریضه نوشته میخوان قضیه وی منصفانه تفتیش شود. خانواده استاد قربانوف از دوران شوروی در قلمرو کارخانه کالاخ ساختمان ناحیه استقامت میکنند. از دادستانی ناحیه به ما گفتند بر اساس شکایت نماینده همین کارخانه امانیاروف عریضه شکایت وارد شده نسبت این پیرزن پرونده باز شده است. ولی این خانواده میگویند خانه دارای حجت است و 3 عائله در یک منزل قانونی زندگی دارند. برنامه را ادامه میدیم. بازخوانی سرودهای محبوب و قدیمی بدخشانی در یک شام هنری. تشبثکاران یک محفل ویژه که در آن آهنگهای قدیمی صدا دادند میگویند با این وسیله میخواهند ایجادات 10 ساله های گذشته را برای نسل نو حفظ کنند. عبدالله اشورف موضوع را ادامه میدهد. این هنرمندان که زمان با سرودهایشان دل صدها هوادار خود را شاد می‌کردند، با گذشت سالها دوباره از خود درک دادند. آنها سرودهای قدیمی مشهورشان را از نو سرودند. ثبت و پیشنهاد سرودهای قدیمی تاجیکی در دایره یک لایحه صورت گرفت. با این 2 آلبوم زیبای پرستی و عارفانه ما می‌خواستیم که عنعنه‌های قدیمی خود را معرفی کنیم. سراینده‌های این آلبوم‌ها حالا به یک 39 سال رسیدند، اما ما آنها را دوباره جمع آوردیم تا برای نسل آینده سرود خوانند و جوانان ببینند که در چه زمانه به وای میرسند و صاحب چه میراثی هستند. تمام موسیقی‌هایی که اینجا جمع آوری شدند از یک تاریخ بزرگ حکایت می‌کنند. در معرفی این 2 آلبوم که بیش از 20 سرود را در بر گرفتند، اهل ضیا چند از هنرمندان و رهبریت وزارت فرهنگ کشور اشتراک کردند.
گردآوری نمودن ثبت‌های یک گروه هنرمندان حرفه‌ای برای سرآینده‌های جوان علل خصوص نسل نورست خیلی مهم است. برای نگاه داشتن انعنه‌های موسیقی مساعدت می‌کند. فعلا چنین رونمایی‌ها خیلی کمند. این کاری خوب است که ما پیوندی با نسل نو برقرار می‌کنیم. با این مناسبت یک کنسرت هم برگزار شد. با شنیدن سرود الفت ماه محمدانبر و حاضرین خیالاً به دوره جوانی خود رفتند. سرودی که زیر نوازشش لحظه های شیرین و زمان عاشقی خود را گذرانیدند. و با این مطلب برنامه امروز را خلاصه میکنیم. از همراهی هر یکی شما عزیزان سپاسگزاریم. نوارهای جالب و گزارش‌های روز را در آزادی ویدیو کانال ما در یوتیوب میتوانید تماشا کنید. اگر خواستید به سامانه ما www.azadi.org بروید که آنجا خبر و مطالب زیاد گذاشته شده است. چون معمول فردا ما برنامه خبری نداریم ولی صبح بر وقت نوید بامدادی تقدیمتان میگردد. فراموش نکنید. تا ملاقات فردا، خدا نگهدار.